درہبات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ ءُ دوران بات ئے۔ مئے مرچیگیں سرحال انت خلیل جبران ءُ آئی ءِ دریں گپتار۔ نبشتہ ءُ خیال صادق مراد ئیگاں ءُ منت ءُ مہروانی قاسم لبزانکی مجلس بلو مند ءِ چیردستی ءَ درآؤکیں تاکبند اشکام ئیگیں۔ خلیل جبران سن 1883 ءَ من لبنان ءَ میتگے کہ نامی بشیری انت، ہمودا ودی بوتگ۔ وہدے آئی ءِ کہول لڈت ءُ امریکہ ءِ شہر بوسٹن ءَ شت ءُ جہمنند بوت، تہ اے وہد ءَ خلیل جبران ءِ عمر 12 سال ات کہ آئی ءَ بوسٹن ءِ اسکول ءَ وتی بنداتی وانگ بندات کت۔ اسکول ءِ وانگ ءَ پد آئی ءَ گوں وتی لوگ ءِ مردماں گوشت کہ من عربی واناں ءُ وتی وطن ءَ رواں۔ پدا لبنان ءَ واتر اتک ءُ بیروت ءَ یک مدرسہ ءَ عربی زبانی در برت۔ لبنان ءِ چپ ءُ چاگرد بزاں کنڈ کنڈ ءَ ترت ءُ وتی دود ءُ ربیدگ ءُ وتی راجی مڈیانی بابت ءَ زانت ءُ سرپدی زرت ءُ بازیں چیزے ہیل کت۔ وتی وطن ءِ ناگیگیں جاورانی سوب ءَ اودا نشت نہ بوت ءُ پدا امریکہ ءَ شت۔ آئی ءَ عکسکاری ہم ہیل گپت ءُ سن 1908 ءَ ماں پیرس ءَ اکیڈمی آف فائن آرٹس ءَ 3 سال ءَ نامی ئیں عکسکار آگسٹ اوڈین ءِ شاگرد بوت۔ عکسکاری ءِ ہیل گرگ ءَ پد داں 3 سال ءَ نیویارک ءَ گوں ہمے کار ءَ بزاں آرٹ ءُ ازم ءَ گوں ہمگرنچ بوت۔ ہمے دوران ءَ سن 1931 ءَ اے کوڑئیں امروزی یلہ کت ءُ بازیں علمی ءُ لبزانکی مڈی یے اشتی ءُ شت کہ گیشتریں زباناں ترینگ ءُ رجانک کنگ بیتگ انت ءُ نامش کشتگ۔ خلیل جبران مسلمانیں فلاسفر ابن سینا، ابن راشد العزیز ءُ غزالی ءَ چہ سک باز اثرمند بیتگ ءُ چریشاں بازیں علم ءُ زانتے زرتگی۔ ماں بلوچی زبان ءُ لبزانک ءَ ہوں آئی ءِ بازیں نبشتانک ءُ گفتارانی کتاب ترینگ بیتگاں۔ ما آئی ءِ لہتے دریں گفتار درگیتکگ ءُ بلوچی ءَ ترینتگ انت کہ پہ وانوکاں ندر انت۔ آ گوشیت، وہدے یک مردمے تئی یک نکتگیں گناہے پہل کاں، تو ہوں ہما مردم ءِ یک نکتگیں گناہے پہل بکن۔ ءُ ہما مردم کہ وتی ہمساہگ ءِ جنازہ ءَ نوک ءُ ڈولداریں گد گورا کاں، آ زوت وتی چک ءِ بوتن ءِ روچ ءَ ہوں کوہن ءُ درتگیں گد گورا کاں۔ حقیں ہبر اش انت کہ تو کس ءَ وتی منت ءِ چیرا کت نہ کن ئے، بلکیں درستیں مردماں ترا وتی نیکیں کارانی بار لڈتگ انت۔ شرتریں حاکم ہما انت کہ ملنگ ءُ پکیرانی دل ءَ حاکمی کت بکنت۔ واہگ چہ کست ءُ کینگ ءَ پاک ءُ پلگار بی۔ شاعر ءُ لبزانت داں 100 سال ءَ جنین ءِ فہمگ ءِ جہد ءَ انت، بلے آہانی ہر جہد بے کار ءُ بے سیت انت۔ تو مدام وتی علم ءُ زانت ءِ گنج ءَ دومی ءَ چکاس ئے، بلے تو اے گپ ءَ گوشت نہ کن ئے کہ اچ ما کئے گناہگار ءُ کئے بے گناہ انت۔ چرے گپ ءَ مستریں رزوائی گپ دگہ چے بیت کنت کہ من مردمانی دیم ءَ وتی دست ءَ شہاراں، بلے یکے منا پیمازی دپی جستے نہ کنت۔ ہر مزنیں مردم ءِ دو دل بنت، یکے ٹپ وارت ءُ یکے اوپار کنت۔ ہما دست کہ کنٹگانی تاج جوڑ کن، چرائی ءَ ہما دست بہتر انت کہ ہچ نہ کنت۔ ہمت اے نہ چاریت کہ دیوال چینچو برز انت۔ تو وہدے گوں وتی ہمساہگ ءَ وتی درد ءُ رنجاں بہر کن ئے ءُ گوں آئی ءَ حال ءُ احوال کن ئے، تو بزاں کہ وتی دل ءِ بہرے آئی ءَ بکشات۔ اگاں پراہدل ءُ دیرچارے بیت، تئی منتوار بی ءُ اگاں کسان دل ءُ تنگ چمے، ترا ہراب لیکیت۔ بنی آدم ہما وہد ءَ خدائے عدل ءُ انصاف ءِ سرا شک کاریت، وہدے روباہ ءِ مکر ءُ حیلہ ءُ شیر ءِ انصاف چیر بہ ترینیت۔ زندگی یک جنینے کہ چہ وتی عاشقانی ارساں جان شودی ءُ چہ وتی شہیدانی ہوناں مسک ءُ امبر آتار کنت ءُ جنت۔ برے برے چہ گوکانی توار ءَ پگلانی توار بزتر ءُ مستر بیت، بلے نہ گوں آہاں ڈگار شومگ بیت ءُ نہ چراہانی پوستاں چمپل ءُ دگہ چیزے جوڑ کنگ بیت۔ تو ہما مردماں بلکیں بے ہال کت بکن ئے کہ گوں آہاں کندتگ، بلے چراہاں ہچبر شمشت نہ بئے کہ گوں آہاں گریتگ۔ وہدے من سرپد بیتاں کہ ململ ءِ نپادانی سرا وپتگین ءُ زمین ءِ سر ءَ وپتگیں مردمانی واب یک وڑین باں، تہ منا خدائے انصاف ءِ سرا ستک ءُ باور بیت۔ ہما مردم کہ راستی ءِ راہ ءَ اوشتوک بیت، آئی ءَ ہچ وڑیں جنجال تاوان دات نہ کنت۔ بزگ انت ہما راج کہ دز ءَ بامرد گوشی ءُ بزگ انت ہما راج کہ آئی ءِ راجکار روباہ کرد بہ بنت، پلاسپر مداری ءُ ازمکار گیگان گروک ءُ بزگ انت ہما راج کہ ٹکر ٹکر ءُ بہر ءُ بانگ انت ءُ ہر ٹکرے وتا سرجمیں راجے لیکیت۔ وہدے روچ ءَ پشت ءَ پر کن ئے، بید ءِ وتی ساہگ ءَ دگہ ہچ نہ گند ئے۔ اللہ ءِ میار ئے، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔